اوهان کي اپڊيٽ ڪندا هلون اهم خبر آهي غوثپور مان بس اسٽينڊ وٽ چنگچي رڪشا ۽ موٽر سائيڪل ۾ ٽڪر ٿيو آهي حادثي جي نتيجي ۾ هڪ ڄڻو فوت ٿي ويو آهي پوليس واقعي واري هنڌ پهچي ڌرمو باگڙي جو لاش کڻائي اسپتال پهچايو آهي. خبر اوهان سان شيئر ڪندا هلون اهم خبر آهي غوثپور مان بس اسٽينڊ وٽ چنگچي رڪشا ۽ موٽر سائيڪل ۾ ٽڪر ٿي پيو آهي حادثي جي نتيجي ۾ هڪ ڄڻو فوت ٿي ويو آهي پوليس فوتي جو لاش اسپتال منتقل ڪيو آهي. اوهان کي آگاهي ڏيندا هلون اهم خبر آهي غوثپور مان بس اسٽينڊ وٽ چنگچي رڪشا ۽ موٽر سائيڪل ۾ ٽڪر ٿيو آهي حادثي جي نتيجي ۾ هڪ ڄڻو فوت ٿي ويو آهي.